كانتش مسطره كيما هاك بالك. هذه 20 دون بيرسون نوري باريي كو نكون واش نكون. شكرا واضح على الدعوه. سعيده جدا بوجودي معكم، ان شاء الله راح تكون دردشه خفيفه وظريفه وراح نتعرفوا فيها على بعض. كنت ندير طب وكنت شغفة كثير بالطب، بالنسبة لي هي مهنة نبيلة اللي ممكن نساعد بها الناس. الوالد تاعي كان عنده ديابيت تيب 2، مرض ومرض بزاف للأسف الشديد لم يشخص بشكل مليح، جاته أزمة مشى للسبيطار وتوفى، ومرها فقدت كل شغف وكل حب هذه المهنة. قعدت في الدار، جي ميز انفون، اي سي لا او لو ديكليك بور لا كوزين ان جينيرال اي بور لا باتيسري ان بارتيكولي، الحلويات الجزائريه اللي قعدت نخدم عليها. ودايور مو ماري سي لا او سي فونو لي جويو شيرازاد، جواهر شهرزاد، باسكو سي كوم سي سيتي دي جويو دي ميلي نوي. اي ايل ما دي بوركو تو لابيل با كوم سا، ابل لو جويو شيرازاد. اي شيرازاد اني سي بور سا كو جو مدي الوالد تاعي سماني فاطمه الزهراء، زوجي سماني شهرزاد، والحكايه بدات منها. الشيء اللي خلاني نوصل الشيء اللي وصلت له بالك 3 شوز: القدر هو سي ديستان، سي ما ديستيني، العمل، الخدمه، اي كروار اون موا، كروار اون تو سكو جو فيزي. عندي شغف بالعمل وشغف بالشيء اللي نديرو، الترويج للطبخ الجزائري بالنسبه ليا، و سي دوفوني اون ميسيون دون لا في. سي جو مدي سي جيكزيست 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 اونتر اوتر بور سا، باش نعرف بالطبخ الجزائري. J'ai écrit 2 livres dans lesquels j'ai contacté des femmes qui m'ont donné des recettes et que je les ai écrits. L'idée ici, c'est d'écrire les choses de façon structurée, des ingrédients, préparation. Le premier livre, j'avais noté même un peu sur l'histoire du pays. Moi-même, à chaque fois, je découvrais des pépites dont je n'avais jamais entendu parler. C'est ma 7e année à la télé algérienne, 6 ans sur Samira TV et cette année sur Chourouk, où j'intègre la cuisine algérienne chaque année dans mon programme. Et je le répète, et je le répète, et je le répète, on a besoin de vous, il faut écrire. Apprenez de vos mères et de vos grands-mères, chaque vieux qui meurt, c'est une bibliothèque qui brûle. قصتي في جملة هي تحدي وقدر. قدري انه ندير هذه المهنة، وتحدي ندير هذه المهنة وانه تكون عندي هذه الشعبية، والحمد لله حب الناس. شكرا، واضح.